انت عليش تعملي لي فيديوهات. الله يوفقك. عسل. ان شاء الله يا ربي الحياة السعيدة. شكرا شكرا شكرا. انت اللي شكرا. يعني لما اضوج وعندي وقت شوية زايد، وانا ما عندي وقت، من وين اجيبه؟ افوت على فيديوهاتي، حاطه شغلات. الله يوفقك. شكرا قوي. وما شاء الله، يعني حتى مرة شيرت لي، قلت شوف شوف الحلاوه، شوف الاخلاق وهي تحكي. شكرا. فدوى قلبك. Thank you. عندي جمهور عراقي قوي يا اختي. والله فعلا، والله بجد انا الله بحبهم. يوفقك. عشان أنا بحبهم. ويعطيك ربي على قد نيتك. بجد. انت عارفه يعني انا لسه بحكي لك 6 مرات. عفويتها. وطيبه. طبيعتها طيبة. وقلب الابيض، اي، وقلبها ابيض. تقرأنا. حتى بالتمثيل مالتها تطي من القلب، مش تمثيلها. لا، لا، لا. التمثيل.